السلام علیکم ویورز، کیا حال ہے؟ امید کرنی ہاں سب ٹھیک ہوسو، خیر نال ہوسو۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے اگر ساݙا چینل سبسکرائب کائنی کیتا تاں جلدی نال ساݙا چینل سبسکرائب کرو تے ول کرنی ہاں اڄ دی ویڈیو شروع۔ اڄ دی ویڈیو، اڄ دا جیڑھا ولاگ ہے، او ہے ثنا اور انم تے فلک شیر، اے ویندے پن سکول۔ اڄ انہیں دا پہلا ݙینہہ ہے تے سکول تاں کل کھلین، انہیں دا کجھ چیزاں گھنݨ والے ہن تے او چیزاں گھدے سے تے اڄ اے سکول دی تیاری کیتے ٻیٹھن۔ تے اڄ بڑے خوش ہن، آہدن مسیں سکول کھلین، کل دے انہاں کوں گھر ٻہݨ۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ امید کرتا ہوں آپ سب ٹھیک ٹھاک ہوں گے، جہاں ہوں گے خوش ہوں گے اور انجوائے کر رہے ہوں گے اپنی لائف کو۔ تو آج اسکول کا پہلا دن ہے، 2 مہینے چھٹیاں گزر گئی ہیں اور آج اسکول کا پہلا دن ہے، اسکول جائیں گے۔ اور ابھی میں آٹھویں میں گیا ہوں تو نیو بچے بھی داخلہ ہوں گے اور پتہ لگے گا کہ نیو فرینڈ بھی بنائیں گے بہت۔ تو ویورز، اے ویندے پن سکول، تے میرا کم جیڑھا ہے او ڈھیر سارا ہے۔ تے اے میں لائی کھڑی ہاں مشین، کپڑے ڈھیر سارے کٹھے تھئے پئے ہن، اݙوں آ ڳئے مینہ، تے میں کپڑے کائنی دھوتا۔ اتھاں وی دھوئینی ہاں تے کپڑے مشین لڳی کھڑی ہے، تے کپڑے وی دھوئیندی پئی ہاں۔ دوستو، میں وی وینا پیاں کم تے، نرسری تے۔ تے اڄ جیڑھا نا انہاں دا سکول دا پہلا ݙینہہ ہے، انم ہوݨی دا سکول تاں نال ہے، میں کہ سارے پیدل ونڄو پئے، فلک دا تھوڑا جیہا دور ہے۔ اے آہدن اڄ پہلا ݙینہہ ہے، ساکوں چھوڑ آ گݙی تے، تے اڳوں تے پیدل ویسوں پئے۔ میں کہ چلو اڄ تک میں چھوڑ آنا، کیونکہ تیل ٻہوں مہانگا ہے۔ ہݨ تاں نالے نزدیک ہے، اتنا دور وی کائنی، حالی موسم ٹھیک ہے۔ چلو ݙاڈھی سردی آوسے ول چھوڑ آنا رہساں۔ تے میں تہاکوں ݙکھاواں ساݙیاں ٻکریاں۔ اے ٻیٹھے ہن رڄیاں پڄیاں، اے کول لا کھڑے۔ چلو، اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرو تے تہاݙی بڑی بڑی مہربانی ہوسی۔ ساکوں تہاݙی سپورٹ دی بڑی لوڑ ہے۔ سبسکرائب کرݨ دے تاں کوئی پیسے وی کائنی لڳدے۔